ٿي اهو چاهت فتح علي خان چاهت ڀڙوو هڪڙو اهي هن ڳائڻ ٻڌو ٿي نه لانتير جو لوسيء جو اهو اهو ٿلهو هڪڙو بيسرو بينچود ڪنهن نه ڪم جو لانتير وري نالو چاهت فتح علي خان ڪهڙي چاهت هوندي اسان اسان ڪتو آ نه هن کي کڻي چميون ڏيون توکان توکي اهو به نه ڏيون توسان ايڏي نفرت آهي اسان کي لانتير هڪڙو ميوزيڪل چتون وا ميوزڪ جي نالي تي لعنت آهي هڪڙي يار راحت فتح علي خان کي پنهنجي معنيٰ ڪاپي رائيٽ ڪرڻ تي ڪيس ڪرڻ گهرجي هن کي ٽوڙو اي حرامي جي اولاد وا هڪڙو. چاهت فتح علي خان ڏس ميوزيڪل ئي چتون. اي ڪمينو هڪڙو وا ڦڪي سدائين اهو وري اهي اهڙيون معنيٰ هو لعنتي شڪليون ولايت ۾ ٿيون رهن وڏي ڳالهه آهي يار هنن کي ويزا ملن ٿا هن پڪوڙي جهڙي کي ڪنو هڪڙو ڪمينو اهو رڙ ٿي ٿلهو هڪڙو سبزي جو واڱڻ ڪمينو ڪتو اهو چاهت ان ڪتي جي پٽ کي ماڻهو وري گانا ٿا ڏين پروگرامن ۾ ٿا گهرائن ان ڀڙوي نصرت فتح علي خان جي لنڊ کي هي وال نصرت فتح علي خان ڪڏهن ڪو معنيٰ پروگرام ڪيو هوندو جو خوشيء ۾ هن کي 50 60 لک مليو هوندو خوشيء ۾ سائين هن 3 مڻ لنڊ لاٿو هوندو اهڙو هن چاهت اهڙو نصرت يا لنڊ ڪڏي ڳالهه آ ڀائي وري اهڙا ماڻهو به ولايتن ۾ ٿا رهن فهد سڙي ٿو ڪچي ۾ ڪارو ٿي ويو آهيان مان I am a black dog سمجهي ويو بليڪ ڊاگ وسڪي پيئندو آهيان ڀيڻ جو چٽ سمجهي ويو ٿو ڳالهه کي ٿلهو هڪڙو پٽاپٽي ڪتو وري رنگ به رهندو اهڙا پائيندو ئي رنگن جي حساب سان سائين ممتاز ملائي استاد هوندو هن جو ۽ ڳائڻ جي حساب سان نصرت لک لعنت هجئي بقايا زندگي ۾ چاهت ڪتا. ۽ خوشيء جو نڪتل گونهه ٿي، تڏهن ايڏو خوش هوندو ٿي سدائين. سمجهئي نه، خوشيء ۾ اهڙو ماڻهو ٽورو ڪندا آهن، جڏهن چوندا آهن ته ڳوهي کي آزادي ملي ته اهڙي شڪل جو ٽورو ڪڍندا آهن، چاهت فتح جو. سمجهئي نه، هجي ها مرچ جي گونهه ته پوء واهه ائين ڦريل هجي ها جهان. چوتيو هڪڙو، خوشيء جو لنڊ، ميوزيڪل چوتون هڪڙو اهو. چاهت فتح. اهو ڀيڻ جو جهڙو پاڪستان نه ايندو آهي ها ڪتي جو پٽ، ڪڏهن هن کي پروگرام ڪرڻ لاء سنڌ يونيورسٽيء ۾ گهرائين ائين خدا جو قسم ائين سلوارن جي سلامي سلوار ۾ وجهي گهٽاجانء ڀڙوي کي. چتون هڪڙو واڱڻ وانگي گول مول گول مول چتون. نه شرم نه حيا اهو سوچين ٿو حرامي توکي جو ڪنهن محفل ۾ ماڻهو گهرائين ٿا ته تنهنجي ٽوڪ ڪرڻ لاء ٿا توکي گهرائين ۽ خوشيء ۾ اتي ائين گانڊ ٿو لونين يا پنهنجي ڀڙوي هيڏي ڳوهي معنيٰ خوشيء جا نڪتل لنڊ. سمجهي ان ڳالهه کي اهي ڀوري مان ته هن ڪتي جي پٽ جا گانا ئي نه ٻڌا آهن مان کي اهڙيون شڪليون ئي نه وڻنديون آهن تون ائين غور سان ڏسيس ٿورو ڄڻ ڪنهن ائين معنيٰ پير کي ڪنهن ڦڪي قميص پارائي آهي ۽ ائين ننهن کي ڪنهن آڱوٺي واري کي ننهن کي ڪنهن اکيون منهن نڪ ڪڍيو آهي آڱوٺي جهڙو ڀڙوو هڪڙو ڪتي جو پٽ نڪري وڃي ٿا جمعي جي ڏينهن تي ڀڙوي منڍي ڪڍي مڻي فتح علي خان جا پٽ. ذليل انسان هڪڙو دنيا جو شرم نه حيا ڪتي وانگي اهي ٽي ٻڙا هٿ ۾ پائي ۽ وري ڪمي الا سائين ڀلا مان ٻڌو ته الا سائين تون چيو آهي ڀلا تون مان کي مرڻ ته ڏي پوء سزا ڏجانء نه اڳ ۾ اهڙيون ڀڙويون ٻڍيون اهي پلا چلا اهي ڇو لانتير منڍيون ٽڪ ٽاڪ تي منهنجا رب تو ڇڏيون آهن يا دنيا ۾ ڇو ڇڏيون ٿي هنن کي جي اهي انسان آهن توکي لڳن ٿا نه ته بابا هو موت جا فرشتا ڀلا گهٽ ۾ گهٽ معنيٰ هڪ هنڌ هڪڙو سور ته هوندو نه هنن سورن جا نوان روز سر آهن هو اهو پٺاڻ ڪتي وانگي جيڪو ڄنگهان ٿو کڻي ڪنهن مهل وري هي پلي وات ڦريل وري هي ڦڪي گون هي خوشيء جو لنڊ اهو چات الله سائين اهڙيون منڊيون ڇو خلقيون ٿي قسم the خدا توکي به کل ايندي هوندي هن چوٿين تي وا ڏس ته حالت وا ڇا ته اهي ماڻهو آهن الا وا سائين ڇا ملندو آهي هنن ماڻهن کي ذليل ٿيڻ ۾ ذليل ٿيڻ ۾ هنن کي ملندو ڇا آهي ڏس نه پر آهي ڪيئن ته وا ٽڪڻ ڪيڏي پلين حرامي آئي پلين ٽڪڻ ڪڍي هڪڙو نه ته پيٽرن هڻائي ها ڪو بجي جو پيٽرن هڻائي ها ٽڪڻ تي ٿڪو هڪڙو چات پتو. ايڏو حرامي هوندو هئي ڀڙوو ڳوهي ڌوئڻ ويندو هوندو هئي نه ڳوهي تي به طبلو وڄائيندو هوندو هئي ايڏي هن جي هڪڙي چاهت جي چاهت آهي ميوزڪ سان ميوزيڪل چوتون هئي گاو ڪيڏا اٿس ڦوڙيل ٻوٿ ڪيڏو ٿي جاتي آيا پٽاٽو آيا سينڍو. لوسي هڪڙو پلين شڪل ڪڍي رڳو هي ڀلا اهو پاسي کان وڏا وار ٿي وچ جو ميدان خالي ٿي مزور ڪم ڇڏي آئي آڌ ۾ ڊي پي سي کڻي ڀڄي آئي آ جاء اهي بيسرا ببا ڪڍي هيڏا وڏا واهڙا ساز ۽ سر لکي ببي تي ٿوڪو آهيان ري ڪيڏو فيصلو ڪيو آهين ڪنن ۾ سور نه پيو ٿي مونکي وات ۾ پئجي ويو آ ڪمينو ڪتو اهو ڪڙتي جو پٽ سدائين اهي وڏا ڪڙتا پائيندو هئي سلوار ڪيڏي وڏي ٿي ڀيڻ جا جون شاميانن واري کان ڊرائيندو آهيان ٿوڪا هڪڙا سنهي ڪالر وان وا ڪنو ڪنو آ ڏسڻ ۾ هوڙو جدي اهو گولڊ برگ جهڙو پاڪستاني گولڊ برگ سوئر. ائين لڳي اهو خوش ٿيندو ٿي حرامي ان پروگرامن ۾ وڃي وري اتي چوندا جيئن مونکي لکين روپيا ماڻهو ڏئي گهرائيندا آهن ماڻهن کي با گون ڏسڻ جو شوق چڙهيو آ الائي ڇا صحيح چوندا آهن کپي ته با هتي ڇيڻو به ٿو ههڙا گونهه به کپي ويندا ڪهڙو مسئلو آ گونهه هڪڙو اهو فتح علي خان فيملي يا تو تي ڪيس ڪري حرامي ناجائز اولاد بڻا نصرت هي چچا نصرت مونکي شريف ماڻهو لڳندو هو پر هي لڳتا هي ڪئي اس رات چچا ني زياده پي لي ٿي ههڙو ڪڍيائين ٿي نه ههڙو نڪو نڪو ڪيڏو حرامي معنيٰ هڪڙو اسٽريٽ ڪيڏو ٺهيل آ چڪلائي ماڻهو ڀڙوو ٿئي، سمجهئي نه ٿئي، اهو ناهي ته نه ٿئي، پر اهو ان جاء تي ان موقعي تي ٿئي جاتي ان کي ڪو فائدو ملي، توکي ان مان ڪهڙو فائدو آ؟ اهي بي سرا گانا مان ٿو چوان ته ڀيڻا تون يار تون باجي ۾ ڄائين يا ڪتيا؟